اي والله، قال انا جيتكم شامخ واصلب من الصلب ومن شقشقه تقدح على ناب كابره. نعم جيتكم برضاي ما جيت بالعتب، نعم جيت جاكم الشاعر تسوقه مشاعره. نعم والوجيه اغلى من الدرة والذهب ومن مصلحة تاليت القوم نابره. نعم يا بياض الوجه يا ميزة العرب، بياضك شرف عند الرجال لا الجبابرة، ولا يقبل الهونع ذو الأصل والنسب، ولا ينثني فيما خرج من مشافره، ولا يرتضي يبتاع وجهه كما الجلب، ولا يرخي اذانه لتشويهه صابره. فهيهات لا أحد يبدل الماس بالخشب، ولا يدفن مجاده علشان خاطره. خرج فصل والثاني طرحناه على الكتب، وحمل التواسع يتعب ظهوره عاشرة. حرام ان نخوه قبل الارقاب والذنب، وقبل الذمم تبتاع برخة باسعار فاجرة، وقبل الفرص تسنح شلالة الرشب، وقبل الجيوب تصير بالمال عامرة. تعالوا اخوه واصحاب من خيرة الصحب، عزيزين واحنا اعزاز والارواح طاهرة، بحق الروابط ذي كما العين والهدب، وحق البيوت اللي قريبها مجاورة، وخلوت معاز الخليات والغضب، وعاد اللحوم سلوم والعظام جابرة. ترى الحق ما توه الانذال والكذب، ومهما عدو وعود الانذال بايرة. حرام انهم ساقوا من الزيت والحطب وزادوا وساقوكم على نار واحرة. والله قالوا زادوا وساقوكم على نار واحرة، ولكن من باب الترفع والادب يعز الرجل نفسه ويرقى ابواشره. فلا المكر والحيلة تلبي الحد طلب، ولا مفتنين الدار تصبح مثابره. تحق الحقائق من شذبها ومن جذب، على باب شرع الله والاقدام سائرة، وعلى بوه ذي يشرد من الحق او غلب، سواء مننا او منكم بالجاهره. ولعنه على ذي خلفها للفتن مصب، عسى الله يقطع من على الارض دابره. وعلى مفتنين الدار لعنات بولها من اليوم لما يبعث الله مقابره. انا اقولها لا خوف لا ذل لا لغب، انا اقولها شيمه وقيمه وشاهره، ولا هو بغابيكم على الاسم واللقب، وتدرون بالماضيه وتقرون حاضره. كتبها وحررها ليفرع بها النشب ويخمد بها فتنها من العام نافره. كتبها وعلمها طيب واخلاق ما جنب، ولكن نفسه لاجل اصحابه ثائره. ولا حد فهمني خلف يبشر بما وجب، وبيه علمي لا اختلف من معابره. فلا جيد يتعير ولو يحلقوا الشنب، ولا لا يذكر لو معاملي باخره. فمن قال انه قد طهشني فقد كذب، وهو خابرني في الشدايد وخابره، وخابرني في النشايب وخابره. وسلامتكم.